بسم الله الرحمن الرحيم. وكم قصمنا من قرية كانت ظالمة وأنشأنا بعدها قوما آخرين فلما أحسوا بأسنا إذا هم منها يركضون لا تركضوا وارجعوا إلى ما أترفتم فيه ومساكنكم لعلكم تسألون قالوا يا ويلنا إنا كنا ظالمين فما زالت تلك دعواهم حتى جعلناهم حصيدا خامدين وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين لو أردنا أن نتخذ لهوا لاتخذناه من لدنا إن كنا فاعلين بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون وله من في السماوات والأرض ومن عنده لا يستكبرون عن عبادته ولا يستحسرون يسبحون الليل والنهار لا يفترون أم اتخذوا آلهة من الأرض هم ينشرون لو كان فيهما آلهة إلا الله لفسدتا فسبحان الله رب العرش عما يصفون لا يسأل عما يفعل وهم يسألون أم اتخذوا من دونه آلهة قل هاتوا برهانكم هذا ذكر من معي وذكر من قبلي بل أكثرهم لا يعلمون الحق فهم معرضون وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون وقالوا اتخذ الرحمن ولدا سبحانه بل عباد مكرمون لا يسبقونه بالقول وهم بأمره يعملون يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون ومن يقل منهم إني إله من دونه فذلك نجزيه جهنم كذلك نجزي الظالمين. मज़मून ये दुनिया खेल तमाशा नहीं बल्कि एक बामकसद संजीदा निज़ाम है। मतलब ये दुनिया खेल तमाशा नहीं है कि यूं ही ख़त्म हो जाए और इसका कोई नतीजा न निकले, बल्कि एक बामकसद और संजीदा निज़ाम है, एक मैदान कारज़ार है जिसमें हक़ व बातिल की कशमकश जारी है। यहाँ जब कभी बातिल सर उठाता है तो हक़ से उसका तसादुम होकर रहता है और आखिरकार बातिल मिट जाता है। जब अपने ही करतूतों के नताइज अज़ाब इलाही की शक्ल में सर पर आ जाएंगे तो चीखने लगोगे और इत्तराफ़ कर लोगे कि हम वाकई खतावार थे।